ہلا بھی میں ہک سانگا کیتا ہویا، سانگاں آلا ٻچڑا سانگے تروڑ ڳئے، امڑی کوں جنگلاں چ رول ڳئے۔ شالا آباد رہو، تہاݙے ٻچڑے جیویں توں آباد رہویں۔ میں تیرے نوکر ہاں۔ اے او لوگ چلے ڳئے جنہاں دی ایسی ذاکری ہئی۔ تے ولا میں وی کوشش کیتی ہوں ادب دے دائرے چ۔ سݨدے ویچو، میرے لفظاں نال آسیں کلیں روسیں۔ گھوڑے سوار پچھے، بی بی کتھوں دے وسدے ہو؟ سیدہ فرمائے، امن دی نگری۔ ہاں، ہݨ کتھوں پئے آندے ہو؟ بی بی فرمائے، درداں دے ملک توں۔ اچھا بی بی، ویسو کتھاں؟ بی بی فرمایا، ݙکھاں دی نگری چ۔ درداں دا ملک کربلا۔ جیلے سائیں ݙسے نا کربلا اچ پئے آندے ہیں، ہولے ہولے آہدے، بی بی، تساں جو کربلا اچ پئے آندے ہو، کربلا میݙے پیر دے ٻچڑے دی جنڄ آئی ہے۔ چھوٹی سئیݨ ماء دی ڳنڈھ تے متھا رکھ کے آہدی ہے، مائی دے کول پچھݨا ہے، کیڑھے پیر دا مرید ہے؟ کہیں دی جنڄ دا پچھدے۔ وݙی سئیݨ پچھے تے بسم اللہ کوں بڑھ کے آہدے، بیبیاں، حسین مدینے والے کوں ڄاݨدیاں ہو؟ ہاں، اوندے پتر علی اکبر کوں۔ اے وی آکھے، او علی اکبر جیکوں پھپھیاں برقعاں چ بھلیندیاں رہیاں۔ میں 10 محرم دی صبح کوں پہنچݨا، نہ پہنچا، تساں جو کربلا اچوں آئے ہو، جنڄ آئی ہے۔ سیدزادہ ساہ ہی مک ونڄن، زندگی دی لوڑ نہیں۔ بنرے دی بھیݨ ماء دی کنڈ تے متھا رکھ کے آہدی، اماں ایکوں ݙسوں نہ چا۔ اماں، اساں ایکوں ݙسوں نہ چا۔ علی اکبر دی ماء کھڑی آہدی، کیا پچھدیں حالت کربل دی، میں علی اکبر دی مائی۔ کھارے چڑھدے سہرے بندے، آہدیاں پتر جوان مرائی۔ بی بی آہدی، ہٹ ونڄ ول ونڄ پچھوں تے، اڳوں موت کھڑی ڈھا لائی۔ کئی کانڈھی ٹر طوس ڳئے، کئی تھئے نی شام دو راہی۔ مولا دے سارے مداح سئیں رنگ لاوݨے۔ ساری مجلس ہکے پاسے، ایہو ہکو جملہ۔ ڳل میݙی سیداں نال ہے، بھلا ہووے امتیاں دا، جنہاں وسدا ݙٹھے۔ بی بی ݙسے، میں علی اکبر دی ماء۔ ٻئے پاسے منہ کر ڳیا تے ٻئیاں ڳالھیں نہ پچھدا۔ ایں ہکی ڳل دا جواب ݙیو، جیڑھا میݙے پیر حسین دا جرنیل بھرا عباس ہا، تہاکوں چھوڑ ڳیا؟ غازی دے جیندے علی اکبر دی ماء دروازے توں ٻاہر قدم۔ تہاݙے ٻچڑے جیون یار، آباد رہو، آباد ہووو، تہاݙے ٻچڑے جیون۔ عباس جیندا ہئی۔ چھوٹی سئیݨ آہدی، بغیر بازواں دے گھوڑے دی زین توں لہہ ڳیا۔ اتھوں ٹریاں، ݙینہہ لہندا پیا ہئی۔ گھنٹاں دا مضمون ہے، میں زیادہ نہ پڑھ ونڄاں، حکم ہی پورا، حاضری وی پوری۔ ݙینہہ لہندا پیا ہئی، ݙوہاں سئیݨیں ݙٹھے کہیں بادشاہ دے خیمے ہن، اوندے پردہ دار نال ہن۔ بادشاہ دی دائی دروازے تے وضو پئی کریندی ہے۔ دائی دی پئی ہے زخمی ذوالجناح تے دید۔ اے وی بزرگ آہدے ہن جو موت دے ماریاں دے منہ نہیں لکدے۔ وضو بھل ڳئے، ایویں آئی ہے جیویں جھیک دو پاݨی آندے۔ گھوڑے دی واڳ نپ کے آہدی، پنی آں، منگ، خالی تاں نہ ولیسو۔ ݙوہیں آہدن، سوالی خالی کݙاں آ ڳیا؟ اڄ اساں ݙاڈھیاں غریب ہیں۔ دائی آکھے، میں منگدی کجھ نہ۔ ایں ہکی ڳل دا جواب ݙیو، جئیں زخمی ایں ذوالجناح تے تساں سوار ہیوے۔ بیبیاں، اے گھوڑا اپݨا اصلی سوار مرائی آندے؟ شالا آباد رہویں، آباد رہویں، آباد ہوویں۔ تہاݙے